ہراکہ نم کہ ندر مسر۔ سوغند ہمو کہ کسر شونی کے، سوغند ہمو کہ کسر شونی کے، سوغند دتر نا ننے مستی دے۔ سوغند ہمو کہ شہید آتا مٹ مرے، سوغند ہمو کہ شہید آتا مٹ مرے، سوغند کہ پڑی پڑی نا حساب مرے۔ سوغند ہمو کہ وداری تا قرار مرے، سوغند ہمو کہ وداری تا قرار مرے، سوغند ہراڑان دشمن نزور مرے۔ سوغند ہرانا رند اٹ راج یکجا مرے، سوغند ہرانا رند اٹ راج یکجا مرے، سوغند ہمو کہ پورو مس قہار اس مرے۔ شالا دا سوغند پورو مرے، شالا دا سوغند۔ ہیلو، تینا پروگرام ءِ شروع کننگ ان۔ ای سنگت آتیان خواست کیوہ کہ راجی سوت ءِ خلیر، و عوام آن خواست کیوہ کہ تینا جاگہ سلیر، راجی سوت نا شان اٹی سنگت آک تینا جاگہ سلیر۔ و منظم سلیبو، پرامن سلیبو، سنگت آک راجی سوت ءِ خلبو۔ منت وار۔ تینا جاگہ تیا سلوک مبو، نمے آن خواست ءِ تینا جاگہ تیا سلیبو، مونا بفبو۔ نما منت وار، اسہ کہ تول پبو، نما مونا شہید آتا سوغند خواننگ مریکک، ولدا تولبو۔ اسہ وار سلوک ارے گڑا سلوک مبو۔ ای ڈاکٹر ماہ رنگ آن خواست کیوہ برے، ننے نمے کل ءِ شہید آتا دتر نا سوغند ءِ ایتے۔ نمے آن خواست ءِ تینا جاگہ سلیبو، تینا راستیکو دو ءِ تینا سینہ آ تخبو و چپیکو دو ءِ تینا بڑزا کبو۔ راستیکو دو ءِ تینا سینہ آ تخبو و چپیکو دو ءِ بڑزا کبو و سوغند نا ٹائما چٹ خاموش مبو۔ ڈاکٹر ہرا ہیت آتے پارسا کیک ہموتے اونا پد اٹ پارسا کبو، تاکہ دا قسم ءِ نن نم کل جوانی اٹ بنن اور اوار اوار پارسا کینک۔ بھاز بھاز منت وار۔ شہید آتا دھرتی نوشکل نا مخلوق نا منت وار it کہ او دا جلسہ غا بس اور داڑے ننا بخش جوڑ مس۔ راجی سوگند ءِ خواننگ اٹ، کنے نمے آن کل آن خواست ءِ کہ راجی سوگند نا ٹائم خاموشی ٹی دادے بنرے اور ہندا سوگند نا لفظ آتے کنے آن پد پارسا کیرے۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای بلوچ راج ءِ یکجا و یکمشت کننگ کن کوشش کروٹ۔ ای بلوچ ءِ خلق، قبیلہ، بولی، زبان، مذہب و ایلو فرق آتیان کشنگ نا جہد کروٹ و بلوچ ءِ بیرہ بلوچ جہد کننگ نا جہد کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای ریاست نا ہمو ادارہ غاک، یعنی ایف سی، آرمی و شیف ئنا ادارہ غاک، ہرافک بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا خون ٹی اوار مسنو، ای ہمو ادارہ تیان تینا دوتے کشوٹ و ہر ہمو بلوچ کہ ہرانا سیالی دا ادارہ تون مس، ای اوفتیان چاگڑدی سیالی ءِ یلہ کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای ہر ہمو بلوچ ہرا پاکستان نا دلار جوڑ مس و تینا بلوچ آتے ہلفنگ و کسفنگ ٹی اوار مس، او دلار چاہے کنا جند ئنا دتر آن مس، ای اوڑتون تینا غٹ تعلق آتے ایسر کروٹ۔ کنے بلوچ راجی شہید آتا سوگند ءِ کہ ای بلوچ ڈیہہ ئنا زی آ پاکستان نا ہر وڑ انگا ظلم و زوراکی و بلوچ نسل کشی نا برخلاف تینا وس آ توار ہرفنگ نا کوشش کروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگند ءِ کہ ای پاکستان نا دوتیان شہید مروکا بلوچ باتی تا دتر نا سودا ءِ کروفٹ و تینا راجی شہید آتے اسل بے شرف کروفٹ۔ و ہر کس ہم دا عمل نا بخش مس، اودے پورا شیف خلوٹ۔ راجی شہید آتا بدل راج اکن جوان انگا منزل ءِ۔ بھاز بھاز منت وار۔ نم کل تینا جاگہ غاتیا داسہ آرام اٹ تولبو۔ خواست ءِ، ایڑ تیان خواست ءِ کہ مچہ پدی پدی تولبو، لغت مننگ نیاڑی کل۔ ایڑک مچہ خیر اٹ تولبو۔ مچہ سستہ سستہ تولبو کہ چرک اس لگے نمے۔ کنا اینک مچہ سستہ تولبو۔ انتظامیہ نا سنگت آتیان خواست ءِ، کولر ءِ ہمے پار خلیرک۔ تولبو، کنا اینک تولبو۔ نما مونا داسہ راجی شہید آتا سوغند خواننگا۔ دا پروگرام نا کل آن بھلا مقصد ہندا سوغند اسک کہ نن شار شار، علاقہ علاقہ اٹ تینا ہمو مخلوق ءِ کہ ہرادے دا ریاست ہر وڑ اٹ خوار کرینے، نیستی، لنگڑی، خلنگ، کسفنگ، کینسر it کسفنگ، روڈ ایکسیڈنٹ آتیٹ کسفنگ، سال آ سال زندان تیٹ بند کننگ، ہچو چاگڑدی و سیاسی حق اس اوتیان پلنگ و دا کل جبر آتیان پد ہرا وخت کہ نن پانہ تینا مخلوق ءِ مچ کینہ و داتا خلاف توار ہرفن، اوتا زیہا فائرنگ و شیلنگ و کسر تے بند کننگ۔ دا کل خواری تیان گدرینگ آن پد ہم نم اینو توسنرے دا میدان ٹی گرمی آ۔ ہندا اسہ قسم نا خاطران راجی مچی اسہ دے نا پروگرام اس ئس 28 آ، ولے دا پروگرام it ہمو شہید مروکا، ہمو ٹپی مروکا تا خاطران دا زمین ننے اسہ وار ولدا توار کرے کہ نن برین تینا ہمو مخلوق آ سر مرین کہ ہرا ننے گوادر اٹ سر مننگ کتوس۔ اور نن ہمو بندغ آتے ہمو دتر تا قسم ایتن کہ ہرا دا کسر اٹ قربانی تسرک۔ پروگرام ءِ مون آ درسا ای لالا وہاب ءِ توار کیوہ کہ او برے و نم تو گڑاس گپ و تران کے۔ سورہ سلام بلوچستان ءِ ہما کلیں شہیدان ءَ کہ بلوچ سرزمین ءِ واسطہ وتی جان ءَ ندر کنگ ءَ۔ سورہ سلام راجی مچی ءِ شہیدان ءَ کہ آیا پاکستان ءِ ریاست ءِ فوج ءِ دیما وتی سینگ پچ کتا، او آنی گولی وتی سینگ ءِ سرا وارتا۔ شہید کہ ہون کہ سرزمین ءِ سرا رچی، آ ہون ترا یک نشانے دا، آ جہد ءِ نشانے، آ بلوچ قوم ءِ مزاحمت ءِ نشانے کہ انگریز بہ بیا یا پرتگیز، ہر وہدا بلوچ ءَ قبضہ گیر ءِ خلاف جدوجہد کتا۔ مروچی کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ راجی مچی ءِ سرا درو بلوچان ءَ کہ یکجا کتا، تو ما گندگ ءَ کہ یک برے پدا قبضہ گیر ہوش حواس اڑتگاں و آ ہمینچو خوف ءِ شکار ءِ کہ ہر جاگہ کہ ڈاکٹر ماہ رنگ ءِ کاروان کہ روت ءِ تو ہزاراں و لکھانی کچ آ مخلوق در کیت ءِ اور آئی ءِ استقبال ءَ کن۔ اے ریاست ءَ اے پیغام ءِ کہ نوں بلوچ ءَ اے فیصلہ کتا کہ ما وتی حقاں نہ گریں، پشتا ہچ نہ کنزیں۔ بلوچستان ءِ وسائل کہ اے سرزمین ءِ سرا سور و چاندی، جپسم و ایدگہ تمامیں قیمتی معدنیات کہ موجود اَنت کہ 76 سال ءِ اے ریاست آئی ءَ لٹ پل کنگ ءِ اور برگ ءِ۔ نوں ہر بلوچ ءِ سرا فرض ءِ کہ آ اے لٹ مال ءِ خلاف بوشتی او وتی مال و مڈیانی حفاظت ءَ بکن۔ پرچے کہ اے مال مڈی اے بلوچ ئیگ اَنت، اے قبضہ گیر نہ اَنت، اور قبضہ گیر بزانتے کہ ترا یک روچے دا چہ روگی، تو مئی راہ ءَ داشت نہ کنے، تو اے بلوچ قافلہ راہ ءَ داشت نہ کنے۔ ما ہمے خاطرا کہ بلوچستان ءَ چہ بگر کوہ سلیمان تک و کراچی ءَ چہ بگر چابہار تک، کوہ ہلمند تک، ہر جاگہ مئی مقصد کہ اودے بلوچ ءِ کرا ہمے یکیں پیغام ءِ کہ بیائے کہ اے راجی مچی ءَ ہر کس شامل بہ بی اور دنیا ءَ پیغام بداں کہ بلوچ نوں متحد ءِ، منظم ءِ اور دنیا ءِ تاریخ ءِ تہا بھی من بچاریں کہ ہما قوم کہ متحد و منظم بوتگاں، آیانا وتی منزل سر کتا، آیانا وتی آزادی گتا۔ نوں بلوچ ءَ بھی وتی حقانی گرگ ءِ واسطہ ہمے جہد ءَ دیما برگی ءِ، چیا کہ ہمے آؤکیں نسل آئی ءِ ذمہ داری مروچی نسل ءِ سر ءِ کہ آ وتی آؤکیں نسل ءِ واسطہ ہما درو قوتاں یکجا بکاں، مضبوط بکاں، محکم بکاں، منظم بکاں کہ تاکہ تئی ترقی، قوم ترقی سفر شروع بہ بی۔ بلوچ قوم پشت کندوکیں کہ قوم نہیں۔ وقتے ہر ریاست گولیاں وتی سینگ ءِ سرا وا تو ریاست بھی بزانتے اور دشمن بھی بزانتے کہ نو اے جہد ءَ شما داشت نہ کنے۔ منزل منزل، ہر گام گام اے سفر مئی جاری ءِ۔ و ما امید کنیں کہ انچو کہ مروچی نوشکی ءِ مخلوق ءَ، لس مخلوق ءَ، مئی مات گواراں، مکہ مات گواراں، کماش و بزرگاں نہ کہ ادا بڑزیں کچے اتکا جمع بوتگاں، تو ما سرپد بئیں کہ اے ہمے مئی کامیابی ءِ اور ہمے دشمن ءِ شکست ءِ۔ بیائے کہ ما کہ ہمے سوگند وارتا، ہمے سوگند ءَ بزوریں و وتی سرزمین ءِ حفاظت بکنیں۔ ما شمے درستانی منتواراں کہ شما ادا اتکگے و اے گرمی ءَ نشتگے اور مئی گپاں گوش دارگے۔ کنا اینکی پہہ مننگ it کہ باسنی ءِ، لیکن تینا جاگہ تیا تولوک مبو۔ اور اسہ ہیت اس پین پاو کہ نن مچ کسر اٹ جلسہ کرسا بسنن، لیکن نوشکل نا سرزمین دون منظم ءِ ای ہچ جاگہ خنتنٹ۔ ای نما دا شعور ءِ، دا فکر ءِ سلام پاوہ۔ مچ کسر اٹ ننا سنگت آتے خلکنو، کٹانو، جاہلی کرینو۔ ای پاپرہ کہ ننا مخلوق اوتا مہر ننا خن تیا، لیکن نوشکل نا دا نظم و ضبط کنا است آ لگانے۔ سلامت مریرے کنا ایلم۔ گڑاس نعرہ خلیوہ نما مونا۔ کنے امید ءِ نم جوان جواب ایتورے، سہب ننا ءِ، سہب ننا ءِ۔ کر کیسہ اخس دا وخت نا ءِ۔ کر کیسہ اخس دا وخت نا ءِ۔ دیگر پیشیم شام نا ءِ۔ دیگر پیشیم شام نا ءِ۔ ظلم ئنا چندی پاساک نیتو۔ مہر وفا سگ حوصلہ پائے۔ ننا قربانی تا تاریخ پائے۔ راجی مچی کوک it پائے۔ راجی مچی کوک it پائے۔ باطل نانے برزی پائے۔ بولان نا ہر جل نے پائے۔ سیاجی نا ہر خل نے پائے۔ ہمت نا ہر قصہ پائے۔ ندر مروکا ہر ساہ نے پائے۔ ننا قربانی تا تاریخ پائے۔ منت وار۔ ای شاہ جی صبغت اللہ ءِ توار کیوہ کہ او برے و نما مونا تینا خیالات ءِ درشان کے۔ اسپیکر آتا خڑک آن سلوک آ سنگت آک مچہ اسپیکر آتے یلہ کبو۔ مچہ اسپیکر آتے یلہ کبو، شیف تولبو، تینا جاگہ تے شیف تولبو، اسپیکر آتے زرکس یلہ کبو۔ بندات رب نامہ۔ شہر نوشکل واجہ گل خان نصیر و آئی زمین زادگیں مریدانی سرزمین، شمارا صد سلام۔ واجہ گل خان نصیر زمین نے آئی من خیالا دو بند ہم بباں۔ واجہ گوشی، قدم قدم روان ببیت، دلیر و پہلوان ببیت، پہ شان مادر وطن فدا گو جسم و جان ببیت، پہ نام و ننگ و آبرو سرا وتی دیان ببیت، غلامیا چہ در کپیت، قدم قدم روان ببیت۔ گر آسمان شمے سرا پرشتہ پر غضب ببیت، گرند و ہور و برق و باد، تہار و تیرہ شپ ببیت، زمین ببیت چو آچشا، زمانہ بے ادب ببیت، ولے شما پہ منزلا قدم قدم روان ببیت۔ 72 گھنٹہ و بی وائی سی ءِ ہپت کامیابیں جلسہ شمارا مبارک ببیت کہ بلوچستان ءِ توکا ریکارڈ ءِ۔ او مستونگ و شال ءِ امتحان انگا دیما انت، انشاءاللہ آ بیگاہ وتی امتحان ءَ کامیاب بنت، شمارا پیش دارنت۔ راجی مچی یک 6 گھنٹہ پروگرام ات۔ 6 گھنٹہ پروگرام، اے ریاست ءِ بدمعاشیاں، اے پاکستانیانی شیطانیاں یک تحریکے جوڑ کت۔ 28 تاریخ ءَ چہ تا روز مرچی ءَ مختلفیں جاگہاں دھرنا و پروگرام بوگا انت۔ بوت کنت کہ آ روچی آئی بیشتیں یا پروگرام 6 گھنٹہ یا کٹت تو ہر یکی وتی جاگہاں شت۔ بلے شہیدانی خون، اے زخمیانی زہم، اے مارا پہ بے حالی ءَ نیل انت، اوشانی بیراں ہم وتی دل ءَ بدار ایت۔ بی وائی سی ءِ اصل پروگرام کہ چہ لسانی و مذہبی و پارٹی بازی و قبائلیت مسئلہ چہ درستاں برزا بلوچ ءَ صرف بلوچ جوڑ بکن، منی خیالاں بی وائی سی بلائیں حدے ءَ تک کامیاب بوتا کہ مختلفیں جاگہاں، مختلفیں جلسہانی توکا ما ہرچ سیاسی ورکر ءَ گندیں کہ آ گویا پارٹی ءَ بندوکیں، بلے ادا کیتیں پہ فخر مئے کرا نندی، گوں ما ہوار بی، گوں مئے پروگراماں، جلسہ ہوار بی گوں، منی خیالاں یک بلاہیں کامیابی ءِ۔ مرچی دا نعرہ کہ لگگا ایں، نعرہانی بابت ءَ مارا بار بار گوشگ بی کہ شما ریت نعرہ جنے، شما گوشے کہ ہاکی وردی دہشت گرد، بوٹوں والے دہشت گرد، مارا دہشت گرد، ما گوشے چی کنے؟ بلے یاد کنے، یاد کنے کہ مئے شمے چمانی دیما ہمشانی ہاکی وردیاں مئے شمے بے گناہیں مردم شہید کتاں۔ بوت کنت چیزے روچا ساری مئے توکا کسا نزان کہ شہر نوشکلا ہمدانے ہست، گدرا اصغرے ہست، نصیرے اورناچا ہست، بلے مرچی آ مئے دلانی توکایاں و نمیران انت، ہما زندگی آ مئے دلانی توکایاں، شہید گار نباں۔ اوشانی لوگاں کہ ما شتگیں، ما دیتا و اے گپاں من پہ فخر گوشاں کہ بہادریں مات بہادریں چک پیداک کناں۔ تیرانی دیما ہما بہادریں ماتانی بہادریں چک اوشتاں۔ راجی مچی ءَ شہید بوتگیں شہیدانی بدل اے ریاست ءِ من خیالاں اے ہاکیں وردیانی ہون نہ انت۔ مئے شہید چہ درستاں زیادہ قیمتی انت کہ پرما چہ درستاں دیماتراں۔ بلے مئے زخمی کہ ہستاں، آہانی زخماں شما اے کامیابیں جلسہانی توکا پر کت کنے۔ شما ہمینکو گیشاں چہ گیش وتی پروگرام و جلسہاں کامیاب کنے، شما وتی دشمناں پیش دارے و شما وتی زخمیانی ٹپاں ہوں وش کنے۔ شما وتی دشمناں چما پیش دارے، گپا گوشے کہ ما یک جاگہ ایں۔ ء بار بار کہ تو اسٹیج سرا گوشی کہ واجہ کہ استی وتی پریس کانفرنس ء چار صحافیانی دیما آنگت پی ٹی وی ء چہ در نیاتکا نا، ہما پی ٹی وی ہستا پیشا پاکستان ٹیلی ویژن۔ ء بس ہمائی پشتا زندگی انگا، سوشل میڈیا انگا ای ندیتا۔ ء گیپت و جنگ کہ جی بلوچا او بی وائی سی ریجیکٹ کتا، بلے بلوچ آ ریاست ریجیکٹ کتا، ای ہاکی وردی ریجیکٹ کتا، او ایشی گپا ما پہ فخر گشاں، بار بار گشاں نے۔ باقی یک دو چیز مارا دیما جنگیا، اے گپ ما پیشا ہم جتگاں کہ یک بلائیں بدقسمتی ہے کہ ما شومیا گوں ہنچیں ریاستیا بندوکیں کہ آنگا تک مئے نفسیات آ ناواقف ہیں۔ مئے نفسیات آ ناواقف ہیں، آ تیر کے جا بوت کن کہ پنجاب آ مہلوک تچی، بلے بلوچستان آ تیر کے جا گڑا مردم پدا ای وڑا یا جاگہ باں۔ تیرانی دیما اوشتاں۔ ہمے گپا ما بار بار دشمن ریاستا گوشیں کہ بلوچ نفسیاتا واقف بو، اللہ ناما بلوچ نفسیاتا واقف بو۔ یا کہ وہ بدقسمتی ہے، زوریں رشتہ ای کہ مارے من ندانا چونیا بندوک کتا و چونے آزمائشے تا کدی آئی امتحان توکا ما بستگیں۔ بلے یک زوریں رشتہ ای، او رشتہ رزلٹ ہمشیں کہ ما آئی نفسیاتا نزانے یا مئے نفسیاتا نزان۔ واللہ اعلم پہ چونی یا جاگہ و تا کدیں یا جاگہ ایں۔ باقی یک گپے ایڈ کنگ لوٹاں، شمئے 2 منٹ زوراں کہ اے ریاست اگر لاقانونیت کاں، مارا تیر جاں، مارا کشی، مئے سرا جبر کاں، گڑا بلوچ آ ہمے ریاست توکا قانون پروشگ ءِ مکملیں حق ہست۔ وقتے کہ دیم ءِ دشمن تئی غیر قانونی کنگا ایں، تا آخری حدا روگا ایں، بلوچ آ حق ہستے کہ آ وتی آخری لکیرا تک پار بکاں۔ اے گپا اے قانون گوشی، من نہ گوشاں۔ ہمے دیم سیاہیں ملک ءِ قانون وت گوشی کہ ہر حدا کہ تئی دشمن رو تو برو۔ شمارا وت اجازت دیگا ایں، شما اگر کمکے سمجھدار بہ بے، اشی آئینہ بوان اے، شمارا وت بازیں چیزا سرپد بے، اشی اب آئینہ پہ آئینی طورا بجنتے۔ بے شک مئے کہ دیما بازیں رندا ما جمہوریت، جمہوریت کنے، بلے دژمنا چو دژمن وڑا بجنے۔ باقی صرف ہمشی گوشاں گو کہ دژمن کیمپانی توکا اشانی واباں حرام کنے، نشتگے ادا بلے اشانی گوشاں ہمدا کر کنے، پر نعرہ اشانی واباں حرام کنے۔ اے وڑا خرمت مباں کہ شما ادا پیداکے روڈ سرا بوشتی، شمے تلاشی آ بگی، شمے شناختی کارڈ آ ادا بچاری، اشی آ چو بہادر بوگا میلے۔ اے کیمپ یا اوشتاتا شمارا دست داں، دست داں لگتی دے بگوزے۔ مہ اوشتے۔ اے شہر بادشاہ شما اے۔ اے کسی پتے شہر نہیں، اے کسی پت دے مالک نہیں، اشی مالک شما اے، اے شمے سرزمین اے۔ اے چہ پنجاب آ کجا کجا زبران پیداکے، اے سرزمین واہند نہیں۔ باقی شما بلاہیں سوگندی شما وار، کوشش کنے سوگند کہ شما وار، اشی وتی دلانی توکا بدارے۔ یک سوگندے و بلوچ واسطہ سوگند بلاہیں چیزے۔ سوگند دیما بلوچ سر ہم داں۔ ای صرف سوگند زبانی یک سوگندے مبی، بلوچی چکے و سوگندا دلا بدارے۔ پرچا کہ پہ شمے یک جلسہ یا شمے برات شہید کنگ بوتاں، ٹپی کنگ بوتاں، شمے زیادہ وقت نزوراں، صرف ہمیشی گوشاں کہ بیران دلا بدارے و دشمناں معاف مکنیت۔ شمے منتوار۔ بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ تمام لاپتہ افراد کو، تمام لاپتہ افراد کو۔ داڑے نن تو بھازی بیگواہ کروک آتا خاہوت آک اوار ءُ، لمہ غاک تولوک ءُ، ایلمک تولوک ءُ، باوہ غاک تولوک ءُ۔ داڑے بھازی شہید آتا خاہوت آک تولوک ءُ، اوتا دو تیٹی تسبیک ءُ۔ ہر تصویر اسہ قصہ اسے۔ اسہ ہیت اس نن ہم پہہ مرین کہ دژمن نا ہرا ٹائم اسہ سپاہی اس کہیک، او اسہ فرد اسے۔ ولے ہمو راجی جہدکار آتا اسہ کردار اس ننے آن جتا مریک، اسہ قصہ اس جتا مریک، ننا کتاب نا اسہ صفحہ اس جتا مریک۔ دا ہر فرد ہنداخہ قیمتی ءِ کہ او دا ریاست نا تخت ءِ حرام کرینے۔ ہر قصہ اہم ءِ، ہر خاہوت اہم ءِ، دافتا قدر ءِ کبو، دا تینا بندی تا قصہ غاتے لکھبو، دافتا خاہوت آتا قصہ غاتے لکھبو۔ تینا شہید آتا قصہ غاتے لکھبو، بنبو۔ داڑے کنا ہینک نیاڑیک کل تولوکو۔ نم ہندا نسل آتا سانبوک آک نم ارے، پرورش کروک آک نم ارے۔ داڑے دا ریجن آن بروکا کل مخلوق کہ ساڑی ءُ، براب جان ہلیس تاکہ نوشکی اسکان۔ دا پورا ریجن ٹی اخس مخلوق تولوکو، نمے آن خواست ءِ کہ دا راجی جہد تو ہندن کہ اینو دا باسن آ دے اٹی نم عملی طور پہ اوار ارے، ہندن دا راجی جہد ءِ نمے مون آ ہم دروئی ءِ۔ تینا چناتے، تینا نیاڑی تے خوانفبو، اوتے دا راجی جہد ٹی اوار کبو۔ راجی مچی نا تیاری دا وخت ٹی ای دا کسر اٹ گدرینگاٹ، نوشکی، خاران، دالبندین، درد ہموڑے مسک کہ دالبندین، چاغی، چتر، تفتان اسہ نیاڑی اس ہم الو او راجی مچی نا کاریم میٹنگ آتے ٹی۔ است کنا ہسون مسک۔ ننا نیاڑیک ننا نسل آتے سانبنگ ٹی ءُ، اور ہرا وخت او نسل آتے راجی جہد نا بارٹ معلوم مف، ہرا ٹائم the نیاڑیک تینا چناتے راجی جہد نا بارٹ قصہ پارنگ کپس، ننا نیاڑیک تینا چناتے بہادری نا پال کنفپس، گڑا او نسل آک لغور مریرہ، نزور مریرہ۔ ای تینا لمہ آتے، تینا ایڑ تے، تینا ایلم تے کل ءِ خواست کیوہ کہ دا راجی جہد ءِ تینا کبو۔ نیاڑی نرینہ ہرا وخت اینو نا دا مچی آن پد نم تولبو تینا چناتے پابو کہ ظالم آ فوج ئنا دو ہلوئی اف، دلال جوڑ مروئی اف۔ 5000 کے تینا ایلم ءِ بہا کروئی اف، بنگلہ، ماڑی، گاڑی، دا کل اینو نا ہنوک بروکو گڑا ءُ۔ دا بنگلہ ماڑی تے کہ دا نوجوان آ ساہ تے، دا زیبا انگا تغ تے کشوئی اف، کسفوئی اف، گڑا کنے یقین ءِ اسہ ہندنو قوم اس پیدا مرو ہرا دا دشمن ءِ دا زمین آن کشنگ کے بھاز وخت ہلوف۔ نن نم کل تینا عمل اٹ تینا منزل آ خڑک مننگ کینہ۔ خالی اسہ تقریر اس بننگ آن پد اینو اراٹی تولوئی اف۔ نسل آتا پرورش نما ذمہ داری ءِ، جنگ ءِ تورنگ نما ذمہ داری ءِ، تحریک ءِ مونا درنگ نما ذمہ داری ءِ۔ قسم ہرفینرے، قسم ءِ پورا کننگ نما ذمہ داری ءِ۔ نن صرف اسہ پیغام اسے، دادے ارا ارا سر کننگ ان، دا پیغام آ عمل کننگ نما ذمہ داری ءِ۔ ننا تقریر آک دژمن ءِ ہندا خاطران درد ایترہ کہ داتیا عمل کروکو، داتیا مونی ہنوکو ورنا ارے، ہرا ننے آن بھاز زیادہ طاقتور ءُ۔ دا ہندنو نیاڑی ارے کہ ہرا ننے آن بھاز زیادہ طاقتور ءُ، ہرا دا دژمن ءِ ہرا ٹائم خوار ہمو ٹائم ہشنگ کیرہ۔ تینا دا جہد ءِ، تینا دا جہد ءِ عمل اٹ خلبو، بغیر عمل آن دا جہد بیکار ءِ، دا ننا خید گاڑنگ بیکار ءِ، داڑے دا باسنی برداشت کننگ بیکار ءِ۔ عمل کہ کتویرے نما خواریک زوال ءُ۔ قسم کنبو کہ داکان پد دا تحریک ءِ مونا درنگ نما ذمہ داری ءِ۔ نن مرین یا مفن، نن کہین یا بہا مرین، دا جہد نما ءِ، دا جہد ہمو شہید آتا ءِ، دا جہد ہمو ورنا تا ءِ کہ گار و بیگواہ ءُ، دا جہد ہمو لمہ غاتا ءِ کہ شیر آتے سانبانو، دا جہد ہمو دھرتی نا ءِ کہ ہرا اینو اسکا ننا نما کسر شونی کننگ ٹی ءِ۔ دا جہد دھرتی نا آخوبتی اسکان ءِ، قوم نا آخوبتی اسکان ءِ، دا جہد منزل نا سر مرنگ اسکان ءِ۔ ای ڈاکٹر ماہ رنگ آن خواست کیوہ کہ او برے، او تینا اسپیچ کے نم تو۔ نم تولبو تینا جاگہ تے، او ساؤنڈ سسٹم نا خڑکان سنگتاک مر مبو، ساؤنڈ سسٹم والاک پاننگ ٹی ءُ کہ نم ساؤنڈ سسٹم ءِ ڈسٹرب کننگ ٹی ارے۔ سلنگ نہار اتون مون پہ مون، اتیک سہب اس ہنینو نن کہ۔ دا راج انا مچی حوصلہ سگ، مریک سہب اس ہنینو نن کہ۔ شہید اصغر نصیر حمدان ننا، شہید اصغر نصیر حمدان ننا، دا زگرا دتر کنے یقین ءِ تہاری چٹک، بریک سہب اس ہنینو نن کہ۔ مردم خیزہ نوشکلی ریک و مش تا مہروان آ کنا مخلوق، غازی و شہید آتا سیخا ٹی کنا راج انا گودی ورنا پیر و کماش آک و کنا چنکا ایڑ ایلم، ایلم آک، نم بلوچ یکجہتی کمیٹی ءِ ہرا شرف تسرے، ای اسہ وار نا 100 وار ندر و قربان نما مہر آتے کن، نما جوزہ تے کن کہ دا کاروان ءِ اسہ دے مست بروئی ئس، ولے نم درو نا ءِ ہندن داڑے بینگنی ٹی، درپدری ٹی، ملاسی ٹی پورا رخشان نا بلوچستان آن اوار مسونرے۔ دا حوصلہ ءِ، دا جذبہ ءِ ای صد سلام پیش کیوہ۔ اینو ای ہزار وار ندر مسٹ تینا راجی آ ورنا سنگت و ایلم شہید حمدان جان بادینی نا نت آ مش تے کن، اونا قربانی کن، ہرا تینا راج ئنا رکھنگ کے، تینا ایڑ آتا رکھنگ کے تینا ساہ ءِ ندر کرے و سرزمین نوشکل نا زی آ مست آ وہوکا دتر تا قربانی تے تازہ کرے۔ ای سلام پاوہ ہمو ورنا تا حوصلہ و بہادری تے کہ او شہید حمدان تو اوار تیر گواری ٹی ٹپی مسر، ولے سلیسر، پد متور، اور دا نوشکل نا زمین ٹی ہمے قربانی و مزاحمت نا اسہ پوسکنو تاریخ اس جوڑ کریر۔ اینو کنا است ئنا اسہ بھلو ارمان اس پورا مسنے کہ ہرا وخت بروٹ، کنا ہمیشہ ارمان اس کہ ہرا وخت بروٹ نوشکل نا زمین ٹی تینا مخلوق تو مون پہ مون مروٹ، او تو گپ کروٹ، کنے اوفتا دیدار نصیب مروئے۔ اینو حمدان جان تون اوار کل شہید آتا قربانی و بہادری تا وجہ ءِ کہ نن داڑے سلوکن اسہ جاگہ مون پہ مون۔ اینو کنا سینہ فخر آن بڑز ءِ، کنا خنک بڑز ءُ۔ دا بہادر آتا زمین ءِ، دا نوشکل دا بہادر آتا زمین ءِ۔ دا ہچ وخت اس لغور ودی کتنے و کنے امید ءِ دا مستی ہم لغور ودی کپک۔ دا کاٹم شیف کروک آتا ڈغار افک، دا کاٹم تروک آتا ڈغار ءِ۔ دا خن شیف کروک آتا ڈغار افک، دا خن تے بڑز کروک آتا ڈغار ءِ۔ دا پیہن خنی تا ڈغار افک، دا خیسن خنی تا ڈغار ءِ۔ دا زرخیز آ ڈغار جاہل و چاپلوس پیدا کپک، نہ لغور پیدا کیکک۔ اور دا لغور پیدا کننگ تینکہ میار اس سمجھک۔ دا ڈغار مدام باعلم، باشعور و قربانی تروک انگا ورنا تے پیدا کرینے۔ وخت اس کہ نن گوادر نا زمین ٹی اسن، ہر چار انگا نیمہ غا نیٹ ورک و نیٹ آک بند اسر، ننے ہچ حوال الو۔ بس اسہ حوال اس بس سر مس کہ رخشان نا کنا ایڑاک، ایلم آک، ورناک 5 دے آن بڑز پنجگور نا زمین ٹی کسر تے بند کرینو اور پدی مفنگو۔ اوفتا پٹرول آک چٹانو، پیسہ اف ہیت اوتا، لیکن ہموڑے تولوکو کہ ہرا وخت کسر ملنگے اور او کار تینا راجی مچی ٹی اوار مرے۔ دا ہمو حوصلہ ءِ کہ دا ریاست ہم ہندا حوصلہ نا مونا شکست کن۔ او خواہسکہ کہ بلوچ راج ءِ نن اسہ جاگہ کپن۔ اودے خلیس ہندادے کہ ہر بلوچ تین پہ تین نا جنگ آتیا اوار مرے، تینا ذاتی جنگ آتیا مرے، ہر بلوچ علاقائی جنگ آتیا تینے اوار کے، لیکن اسٹ مف۔ او خلیک ہرا ٹائم بلوچ اسٹ مس، او پرنک اور اودے پرغوئی ءِ، گڑا بلوچ ءِ اسہ جاگہ کروئی ارے۔ اینو اسیکہ ولدا ای نوشکی نا شیرزال آ کماش و ورنا و راجی مچی تون ہم کوپگی کن ہزار آ کچ آتا پیشن مرسا ثابت کرے کہ نوشکل مردم خیز و سرزمین اسے و تاریخ نا پنہ غاتیا ہمیشہ مذمت تو یات کننگو۔ دا ہیت ءِ نم یات کیرے کہ بلوچ نا ادب زندہ ءِ، فلسفہ زندہ ءِ، فن زندہ ءِ، علم زندہ ءِ، شعور زندہ ءِ۔ انتئے کہ نوشکل زندہ ءِ۔ ای کسر اٹ بننگ اسٹ، نوشکل خڑک مننگ اس، ہزار آ کچ آ مخلوق نن کہ وداری اسرہ۔ ای دانگ اینگ اراٹ، کلہو تروک انگا بڑز انگا بالاد انگا مش تے خناٹ، خیال اٹ بسٹ کہ اے نوشکل، نی امر و عظیم و انسان تے بغل گیر کرینس۔ نی اخس خوش قسمت اس کہ بلوچستان نا ٹکر اسے اس، ولدا نما مہر کن پین حوصلہ تسر، جوزہ تسر۔ دا نما مہر تے کڑزپرہ، بلکہ ای نا کس ہم دا مہر تے کڑزپک۔ دا نما مہر ءِ، دا حوصلہ ءِ کہ دا تحریک برجا ءِ، دا تحریک نا برجا کروک آک نم ارے، پین کس اف۔ ننا امید، ننا طاقت، ہمت ہندا نما مہر آکو۔ ننا زانت و شعور ءِ دا جاگہ اسکا سر کرینو۔ نن پین ہچ افن، تینا مخلوق تا مہر اور حوصلہ تا کسر تروک انگا ہمو سیاسی ورکر آکن۔ دا تحریک برجا مرو، انتئے کہ دا تحریک بلوچ نا گدان نا تولوک انگا ہمو بزغر، ورنا، چنا، نیاڑی داسہ تحریک تو ہم کوپگی کرینے۔ اور شہید حمدان نا ڈول انگا اونا کماش، اونا لمہ کہ اینو داسہ ای خناٹ تا اونا لمہ نا خن تیا اسہ خڑینک اس الو۔ اونا لمہ پاریکہ کہ ای خوش قسمت اٹ کہ کنا مار قوم نا اواری کہ تینا ساہ ءِ ندر کرے۔ دا زگر انگا دترک کہ ننا زمین آ وہنگ انگ ءُ، دا ننے آن خواست کیرہ بلوچ راج کہ اسہ جاگہ مرین۔ دا ایڑ تے ہربو، دا لمہ تے ہربو۔ دا بریرہ تینا فوٹو تے ننے نشان ایترہ۔ انتئے؟ انتئے کہ دا ننے آن انصاف خوارہ۔ دا ننے آن انصاف خوارہ کہ کنا راج کن بربو، نن تو انصاف کبو۔ ای پدا نمے کل ءِ ہندا پاوہ کہ اسٹ مبو، دا تین پہ تین نا جنگ آتے ختم کبو۔ ہرا بلوچ نا دو گیر کیکک، دو تا مریک کہ تینا جند ئنا بلوچ ایلم ءِ خلے و کسفے۔ دا ہمے انگریز نا وخت ئنا، دا ہمے پاکستان نا وخت ئنا دود آکو کہ ننے ملانو کہ تین پہ تین تینے ذاتی و قبائلی جنگ آتیان خلفنگن، کسفنگن۔ امر نما او دو گیر کیک کہ تینا ایلم ءِ خلیرے؟ خلپبو اسٹ ایلو ءِ، قبائلی جنگ آتے ختم کبو۔ نن ہمو وخت اسکا اسہ جاگہ مفرون، ہمو وخت اسکا کہ نن تینے قبائل تیان، خاندان تیان کشپرون، تینے علاقہ تیان کشپرون۔ انتئے نم پارے کہ نمے آ کس اس میڑ برے گڑا نم جنگ آتے ختم کیرے؟ جنگ اسٹ اسے پاکستان نا فوج تون ءِ، پاکستان نا آرمی تون ءِ۔ اور دا جنگ ءِ کٹنگ کہ ضروری ءِ کہ بلوچ تین پہ تین جنگ کپ، بلوچ تینا ایلم ءِ خلپ، تینا ایلم ءِ خلپ، تینا ورنا ءِ خلپ، تینا ایڑ ءِ جنوزان کپ، تینا لمہ غاتے پین خڑینک تف۔ کنا ہندا خواست ءِ نمے آن کہ تینا قبائلی پہچان تیان مر، تینے بلوچ نا پہچان اس ایتبو۔ ببو نن و نم بلوچ مرین۔ 75 سال نا ءِ نن زئی تا زی آ تقسیم مسن، قبائل تا زی آ تقسیم مسن۔ پاکستان وخت اس ننا زی آ قبضہ کرے گڑا یات تخرے، او فوج کشی تو کرے لیکن منہ سردار اس بہا مسر۔ او سردار آک بہا مسر، زمین ءِ بہا کریر، لیکن مخلوق بہا متو۔ گڑا اینو نن ہرن کہ نن و نم اینو تینا پہچان ءِ، تینا پجار ءِ تسکان کہ قبائلیت آن کشتنن، بلوچ کتنن تا نن مونی ہنوفن، دا تحریک مونی ہنوف۔ آخر بس ہندا پاوہ کہ اینو کس اس پائک کہ موت یا خوف، ای پاوہ دا راج نا مہر ءِ، ای دا راج نا مہر ءِ کہ، وطن نا مہر ءِ کہ، دا راج نا مہر ءِ کہ ہر قوم ئنا بندغ موت ءِ برداشت کیک اور ہچ خلپک، مونی ہنسا کائک۔ اور ای تینا مخلوق نا دا مہر ءِ خنوہ۔ گڑا ای ہندا پاوہ کہ خوف و موت دافتا مونا ہچ اس اف۔ دا مہر کے، دا حوصلہ تے کے، ننا ڈولو بندغ برے ہزار وار تینے قربان کے، دا مہر تا بدل مننگ کپک۔ ہندا مہر تا خاطرہ، ہندا حوصلہ تا خاطرہ کنا راج، کنا نوشکل نا سرزمین، کنا رخشان نا بروک انگا بندغ و بلوچستان نا کل ایلو تا بندغ دا کلہو ءِ دبو، تینا گدان تیا سر کبو، تینا ارا تیا سر کبو کہ ببو اسہ جاگہ مرین۔ ہر جاگہ، ہر کلہو ٹی نن تینا شہید آتا قسم ءِ ہرفینن، اوتا سوگند ءِ ہرفینن، گڑا ننے او سوگند ٹی سلوئی ارے۔ صد سلام نمے، صد سلام نما حوصلہ تے، صد سلام ہمے لمہ غاتے کہ ورنا او مار پیدا کریر بلوچستان کے۔ صد سلام نمے، سلامت مریرے، بلوچ مریرے، و بلوچ جدوجہد ٹی ہمیشہ ہندن تینا خن تے بڑز کیرے، خن شیف مفیرے۔ سلامتی۔ بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ نعرہ بلوچستان۔ بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، تمام لاپتہ افراد کو، تمام لاپتہ افراد کو۔ مہر وفا سگ حوصلہ پائک، ننا قربانی تا تاریخ پائک، ورنا تا نے ہکل پائک، راجی مچی کوک it پائک۔ نما بھاز منتوار، دا پروگرام ہنداڑے آسر ءِ۔ 5 بجہ شال اٹی ننا راجی سوغندی دیوان ءِ۔ ہر کس نن تو ہمراہ مریکک، او 1 بجہ شہید ہمدان چوک یعنی اسٹیشن چوک آ مچ مریر تینا سواری تو اوار۔ گڑا نن قافلہ نا شکل اٹ پیش تمون۔ اسہ ہیت اس نن نم کل پہہ مرینک کہ قافلہ کہ کائکک گڑا اوڑے بھاز گڑا احتیاط کروئی تمکک۔ کس اسپیڈ خلوئی افک، 90، 100 نا اسپیڈ it, اوکا زیادہ تیز ہنوئی افک، کسر تروئی ءِ، کس ئنا کسر تے بند کروئی افک۔ موٹر سائیکل والاک ون ویلنگ کپس و خیالداری کیرک، او کس مون ئنا گاڈی تے کراس کپبو۔ اسہ گاڈی اس نن طے کرون، دا گاڈی قافلہ نا مون ٹی ءِ، باقی قافلہ نا گڑا پد ٹی مرو، او گاڈی کراس کپس۔ 1 بجہ نن نم کل ہر کس کہ بننگ کیک نن تو اوار اسٹیشن چوک آ ملون۔ و نمے آ خواست ءِ مونا بفبو، سیکیورٹی نا مسئلہ ارے، اولا ارا بندغ آن پسٹل منٹ ہلنگانو۔ نمے آ خواست ءِ دا رش ٹی مونی مفبو کہ کس اس نقصان مرے۔ اسٹیج آ سنگت آتے خواست ءِ کہ کس ءِ the area T الیپبو اور مخلوق سلو سلو نم پیش تمسا کبو کہ باسنی نا کس ءِ نقصان مف۔ سلامت مریرے، جہد ءِ مونا درسا کرے۔ اوار ان۔